भारत की नई रोशनी, ग्रीन सर्फर एलईडी। پپا پپا يار ايڏن ڏينهن کان چوانو ٿو گڻپتيء جو شعر ڏيو، گڻپتيء جو شعر ڏيو، اتي گروپ وارا ناراض ٿا ٿين سڀ منهنجا. ماء پيء کي ته دکي ڪرڻ ۾ ڪائي ڪسر نٿو ڇڏين هان؟ ۽ گڻپتيء جي گروپ وارن جي پئي ٿي توکي. گهڻو شعر آ؟ 10,000. توکان شعر پڇيو، ٽوٽل خرچ نه. اري پپا 10,000 پر ماڻهو شعر ٿو چوان. 10,000 شعر؟ چيو ڀائي امباڻيء جي گروپ ۾ گڻپتي جا رکو يا. اري پپا اوترو خرچ آهي هاڻي ڇا ڪيون؟ توکي خبر آ 10,000 گهڻا ٿيندا آهن؟ ڪڏهن ڪمايا اٿئي؟ توکي لکي ٿو ڏيان، سڄو سڄو خرچ توکان ڪڍائي نڪتو دوست. هنن کي به خبر آهي، اوڏانهون ماڻهو آ، ماء پيء کان وڙهي ڪري به پئسا وٺي ايندو. پپا هن دفعي اسان سڀ سوچي سمجهي ڪري بجيٽ ٺاهي ڪري سڀ ڪم ڪيو. پپا 30 ڄڻا آهيون، 3 لک رپيا سڄي بجيٽ ٺاهي آ. توهان سڄي ڳالهه سمجهو ته سهي، ٻڌو ته سهي. پپا هن دفعي اسان سوچيو آ ڪي اسان گڻپتي بپا لاء گرينڊ سيليبريشن ڪنداس. اڇا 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 گڻپتي بپا لاء گرينڊ سيليبريشن ٿا ڪيو. واهه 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 واهه. ڇا ٿا گرينڊ سيليبريشن ڪيو گڻپتي بپا لاء؟ پپا سڀني کان پهريون ته اسان گروپ جو نالو آفيشل ڪرايو آ. ايڪچولي اسان ڇا آهي گروپ جو نالو نه هيو اسان نوٽي لونڊي ته اسان کي خبر پئي آهي ڪي ٻاهر ڪنهن شهر ۾ الائي ڪنهن سيم گروپ جو نالو رکيو آهي ته اسان جي گروپ جي برانڊ ويليو کي فرق پيو پئي پپا ته اسان ڇا ڪيو هاڻي آفيشلي نالو چينج ڪرايو ان کي رجسٽر به ڪرايو آهي ليگلي هاڻي ڪلهه نه اسان رجسٽريشن پاس ٿي آهي رومينٽڪ بوائز جي نالي سان پپا آفيشلي اسان جي برانڊ آهي هاڻي رومينٽڪ بوائز. گڻپتي جي گروپ جو نالو رومينٽڪ بوائز. ها پپا ايڪچولي اسان سڀ ڊسائيڊ پيا ڪيون سڀني کي نالو اهو وڻيو الائي ڪيئن معنيٰ ڇا ٿيو معنيٰ جام نالا به سوچيا ته سڀني کي ايڏو ڪوئي خاص نه پيو لڳي ته هي رومينٽڪ بوائز سڀني کي ٿورو لڳو ڪلاسي آهي ڊيسينٽ آهي ته اهو ئي رکي ڇڏيو اسان. اڇا. ها ته پاڻ نالو ته رجسٽر ٿي ويو آهي پوء اسان ڇا سوچيو ڪي اسان هيڏن سالن کان گڻپتي رکون ٿا پر اسان جي گروٿ ئي ناهي گروپ ۾ ماڻهو اچن ئي نٿا وڌيڪ آسي پاسي وارا ماڻهو ئي ٿا خالي اچن ته هن دفعي پپا اسان جام دماغ لڳايو پوء سوچيو ڪي اسان رومينٽڪ بوائز جي فرينچائزي چالو ڪيون اسان جي گروپ جي پنهنجي فرينچائزي معنيٰ هڪ طريقو اسان ايڪسپانشن ڪرڻ جي سوچي پپا هن دفعي ۽ اسان ڇا آهي فرينچائزي آلريڊي جام ڄڻن ورتي به معنيٰ اسان جي فرينچائزي ۾ جيڪي به منڊپ ايندا نه سڀ سيم ڪلر جا سيم سائيز جا سيم ڊزائنگ ۽ اسان جي سڄي برانڊنگ اسان جي ٿيندي ۽ هتي جيڪو اسٽاف ويٺو هوندو سڄو هتي منڊپ تي اسان جو سڄو پنهنجو اسٽاف هوندو. ۽ پا جيئن سڀ سموٿلي ٿئي نه اسان هر هڪ جي پوزيشن ٺاهينداسين منڊپ ۾ هڪڙو جنرل مئنيجر هوندو جيڪو مين هوندو منڊپ جو هيڊ ان هيٺان وري هوندو اهو ايڇ آر مئنيجر هوندو جيڪو نوان نوان ڇوڪرا کڻي ايندو گروپ جي اندر ۽ هڪڙو پي آر هوندو جيڪي سڄي مارڪيٽنگ ڏسندو سڄي اسان جي. پاپا ان کان پوء هڪڙو ريجنل مئنيجر هوندو جيڪي اسان جي فرينچائزي هونديون نه انهن جي وچ ۾ هاڻي ڪوآرڊينيٽ ڪرڻو آهي ته هڪڙو ريجنل مئنيجر اسان جو هوندو سمجهو اسان ٻئي نمبر ۾ پرساد کٽي پيو آهي ڀاڄي پئي آهي پاء ختم ٿي وئي آهي ته اسان جي ڪلياڻ واري برانچ مان يا پهرين نمبر واري برانچ مان پاء کڻي ڪري ٻئي نمبر ۾ کڻي ايندو سڄو معنيٰ ريجنل مئنيجر ڪوآرڊينيٽ ڪندو اهو. پاپا پوء هڪڙو اسان ايونٽ ڪوآرڊينيٽر رکيو آهي جيڪو نه اسان جي سڀني فرينچائزيز ۾ 11 ئي ڏينهن ڪجهه نه ڪجهه ايونٽ ٿيندو وڃي ڪجهه الڳ ٿئي ته ان لاء هڪڙو ايونٽ ڪوآرڊينيٽر رکيو ئي آهي معنيٰ جيڪو سڀ ايونٽس تي ڌيان ڏي خالي. پاپا جنهن ڇوڪرن اريجيت چونڪ جي اسان جي فرينچائزي کنئي آهي نه انهن اريجيت سنگهه کي به اپروچ ڪيو اٿئون لاسٽ ڏينهن تي ڳائڻ لاء. ۽ پاپا چون ٿا لڳ ڀڳ مڃي به ويو آهي نيرو چوڪ کان ٽرڪ تان چڙهندو اهو. ۽ پاپا ان کان پوء جيڪو اسان سڀ ڪيون ٿا هر ڪوئي جيئن محنت ڪري ائين نه ڪي اسان ٻه ڄڻا محنت ڪيون چار ڄڻا نه ڪن ان لاء اسان مين ايوارڊ رکيو آهي employee of the year award. معنيٰ جيڪو 11 ڏينهن چڱي طرح ڌيان ڏئي پنهنجي ڊيوٽي نڀائيندو ان کي employee of the year award ۽ ٻين کي سڀني کي پارٽيسپيشن سرٽيفڪيٽ. پپا هڪدم پلاننگ سان ڪيو هن دفعي اسان جي پنج فرنچائزيون ويون آهن ٻئي سال اسان ويهن فرنچائزي جو ٽارگيٽ رکيو پپا. ۽ منهنجا جام جيڪي انجنيئرنگ وارا فرينڊس آهن انهن کي معنيٰ شايد جاب ملي وئي آهي پر هنن جوائننگ نه آئي آهي ته اهي 11 ڏينهن هتي انٽرنشپ ڪن ٿا ۽ هڪڙو دوست منهنجو جيڪو يوگي آهي بينگلور ۾ جاب ملي وئي اٿس اهو جاب ڇڏي ڪري هتي ٿو اچي اسان جي اسان جي ڪمپني ۾. باقي گڻپتي جي مورتي تي اسان وڌيڪ خرچ نه ڪيو آهي نارمل ننڍي ۽ ايڪو فرينڊلي رکي آهي. ۽ لاسٽ ڊي تي باقي سوچيو اسان گرينڊ نموني سيليبريٽ ڪنداسين سڀ منڊپ وارا ملي ڪري فل ٽشن معنيٰ سڀ سٺي نموني اسان شرڌا سان سڀ انجوائمينٽ ڪري اسان وسرجن ڪنداسين پا ڏئين ٿو بي نه پپا پپا سوري پپا پپا نه ڪندم پپا ٻئي دفعو نه ڪندم پپا پليز پپا سوري پپا سوري پپا سوري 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 پپا سوري سوري. ايوري ون I hope توهان کي ويڊيو پسند آئي اگر پسند آئي ته پليز لائيڪ ڪيو ڪامينٽ ڪيو ۽ شيئر ڪيو آلسو توهان سڀني کي a very very happy Ganesh Chaturthi I really hope اسان اهو فيسٽيول جام سٺي نموني سيليبريٽ ڪنداسين ۽ ٿورو شانتي سان ٿورو پيار سان هيئن نه ٿئي ڪي پنهنجي انجوائمينٽ جي ڪري ٻين کي تڪليف ٿئي have a great time also اڃا تائين جنهن جنهن سبسڪرائب نه ڪيو آهي پليز سبسڪرائب ڪيو سبسڪرائب ڪرڻ سان ڇا ٿيندو مان جنهن مهل به نيو ويڊيو وجهندم توهان کي آٽوميٽڪ ميسيج اچي ويندو ته سبسڪرائب بٽن کي پريس ڪيو پاسي ۾ گهنٽي دٻايو ته مان جنهن مهل به نيو ويڊيو وجهان توهان کي نوٽيفڪيشن اچي نيو ويڊيو جلدي ايندي till then bye bye take care Jai Jhulelal also this festival save energy use green surfer L E D. نئي ڀارت ڪي نئي روشني، گرين سرفر ايل اي ڊي.